شیخ صاحب، دگہ سوالے، سوال اش انت کہ چو مرد آدم ءِ دو جو استیں قسم پٹانی، یکے صاف کنے، یکے دارگ جو استیں اللہ ءُ رسول ءِ حکم ہے۔ تو سیمی کہ پٹے جو استیں قسم یا کہ سینہ ءِ باں، پاد ءِ باں، اے بارے اسلام چی گوشی؟ جی، اولا ما بزانیں چہ درستاں ساری ضروری و المی کہ مردم بزان انسان ءِ جسم ءِ مود کہ انسان ءَ براں، آ علمایاں سے جاگہ تقسیم کتگاں۔ جی۔ یکے و ہمائیں کہ مارا دین ءَ آہی دور کنگ ءِ حکم داتا، مثلاً بروت، ناپگ ءِ چیر ءِ مود اور بگلانی چیر ءِ مود، اشانی دور کنگ ءِ حکم ہے، جی۔ سنت ہمشی کہ مردم بگل ءِ چیر ءِ موداں بگوجی جی۔ یا بتراشیت، ہمے وڑا بروتاں بچے، ناپگ ءِ چیر ءِ موداں۔ جی۔ اور اشانی واسطہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ ہم اے گوشتا کہ مردم شان 40 روچا چہ گیشتر ابدا میلی۔ جی۔ یعنی باید مردم ہمک ہفتگ 10 روچ سرا و اے موداں صاف بکن۔ جی۔ بلے یعنی گیشتریں حد چہ 40 روچا چہ ابداً مگوزاں، ہمے وڑا ناکن ہم ہمے حکما کایاں۔ جی۔ اور دومی ہما مود کہ آہانی دور کنگ ءِ مارا شریعت ءَ اجازت نہ داتا کہ آہاں مردم بلی، آ مثلاً ریشیں کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، حدیث ءِ تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ ریش ءِ دارگ ءِ حکم داتا کہ ریشاں مردم بداری اور ریشانا یلہ بداں۔ سیمی ہما جسم ءِ مودیں کہ شریعت خاموشیں، شریعت ءَ ہچ حکمے نہ داتا، جی۔ نہ دور کنگ ءِ، نہ دارگ ءِ۔ مثلاً گردن ءِ مود، سینہ سر ءِ، دست و پادانی مود، اور اشانی دور کنگ ءِ تہا ہچ وڑیں ممانعتے نے۔ بلے بازیں علماء ہنچو شیخ ابن عثیمین رحمہ اللہ دگہ بازینے بیان فرمائنی کہ اے انسان ءِ جسم ءِ مود اللہ رب العالمین ءَ وسرا جوڑ نہ کتگاں، ضرور جی۔ شان تہا مقصد ہا۔ من تو زانیں شر، نہ زانیں شر، بازیں ضروری نہیں المی کہ ہر چیز ءَ انسان بزان۔ جی۔ بازیں چیزے انسان ءِ سمجھا، انسان ءِ سوچا، انسان ءِ عقلا چہ ڈن ءَ۔ بلے اللہ رب العالمین ءَ وسرا جوڑ نہ کتگاں، شانا باید مردم وسرا دست مجن تو دور مکن۔ جی۔ بلے ہاں، اگاں ضرورت بو یکیا دور کتن، پرشیا گناہگار نہ۔ اجازت یعنی۔ اجازت ہے۔